ہمارے بھرپور تالی دے وچ جناب منظور سیال۔ سارے دوستاں کوں السلام علیکم۔ خاص طور تے اپݨے پیارے بھرا سئیں رزاق زاہد صاحب، اڄ صاحب کتاب تھئن۔ کتاباں ہی قومیں دی شناخت ہوندین، کتاباں قوماں بݨیندین۔ اے سرائیکی ادب وچ ٻہوں وݙا ودھارا ثابت تھیسی۔ شاکر مہروی صاحب ہک ہیرا تراشا ہئی، یقیناً اڄ انہاں دی روح خوش تھیندی پئی ہوسی کہ رزاق زاہد صاحب دی کتاب آئی ہے، میں انہاں کوں نو لکھ مبارکاں ݙیساں۔ اساں کوہ طور توں اڳتے دی منزل دے مسافر ہیں۔ اساں کوہ طور توں اڳتے دی منزل دے مسافر ہیں۔ اساں سدرہ توں اڳتے گزر کرݨے، سفر کرݨے۔ ٻیا شعر، میں اہل قلم تھی۔ اڄ تاں مندریا کھڑا ہے کمل شام دا۔ اڄ تاں مندریا کھڑا ہے کمل شام دا، روز کیوں پھر ویندا ہے عقل شام دا۔ میکوں اسمان دے تارے ݙیکھݨ تاں ݙے، رب دا ناں ہی توں رک ونڄ وے پل شام دا۔ چندر چوݙی دا ہے چندر ݙیکھݨ تاں ݙے، کینجھا سوہݨا نظارہ ہے ول شام دا۔ چندر چوݙی دا ہے چندر ݙیکھݨ تاں ݙے، کینجھا سوہݨا نظارہ ہے ول شام دا۔ ساݙے ساہ دا وصال نئیں تھئی شام ہے، ساݙی توبہ تے پکݨا ہے پھل شام دا۔ ساݙے ساہ دا وصال نئیں تھئی شام ہے، ساݙی توبہ تے پکݨا ہے پھل شام دا۔ میں توں پچھنا کیݙے بھالے مشکل ہوندن۔ میں توں پچھنا کیݙے بھالے مشکل ہوندن، تیݙا بھالا ہوندا ہے وے گھل شام دا۔ سجھ دی رت ول ہے منظور آہدی کھڑی، ایویں لڳدا ہے تھی ڳئے قتل شام دا۔ ایویں لڳدا ہے تھی ڳئے قتل شام دا۔ ٻئے شعر، تیݙے مونجھیں اڄاں کئی قہر کرݨے ہن۔ تیݙے مونجھیں اڄاں کئی قہر کرݨے ہن، زندگی وقت اینجھیں بسر کرݨے ہن۔ میݙے اکھیاں کنوں خون آوݨ لڳے، میں لہو نال کئی صحرا تر کرݨے ہن۔ رات کالی دے خوف اچ ہے دنیا یکی، لوک بہرے جو ہن باخبر کرݨے ہن۔ رات کالی دے خوف اچ ہے دنیا یکی، لوک بہرے جو ہن باخبر کرݨے ہن۔ اساں الفت دا پرچار کرݨے اڄاں، اساں لوکیں دے دل وچ وی گھر کرݨے ہن۔ جیڑھی نفرت دی بھاہ توں ٻلیندا ودیں، ایں محبت دے گھر ڈھیر بر کرݨے ہن۔ منہ دی کلی دی ڳلھاں کٹا سڳدی ہوں، ہوش کرݨا پوسی دل پتھر کرݨے ہن۔ منہ دی کلی دی ڳلھاں کٹا سڳدی ہوں، ہوش کرݨا پوسی دل پتھر کرݨے ہن۔ اڄ تاں کنجیں کوں کن ہن ذرا غور کر، اڄ تاں کنجیں کوں کن ہن ذرا غور کر، فیصلے دل دے سارے اندر کرݨے ہن۔ تیݙا منظور چاہندے امن تھی ونڄے، لفظ میݙے خدایا امر کرݨے ہن۔ غزل دے شعر دی توجہ چاہساں۔ شہباز بھائی، سݨیا کرو۔ نزاکت وچ نکھیڑے دا سفر تھیوے تاں چس آوے۔ نزاکت وچ نکھیڑے دا سفر تھیوے تاں چس آوے۔ ولا ہک وار پیتم دی نظر تھیوے تاں چس آوے۔ حقیقت اے میݙا مقصد کہیں دا دل ݙکھاوݨ نی۔ حقیقت اے میݙا مقصد کہیں دا دل ݙکھاوݨ نی۔ محبت وچ ولا زخمی جگر تھیوے تاں چس آوے۔ تیݙے میݙے نکھیڑے دے ولا قصے سݨن لوکی۔ تیݙے میݙے نکھیڑے دے ولا قصے سݨن لوکی۔ نواں ہک وار ول قصہ امر تھیوے تاں چس آوے۔ شعر ہے جو ولا دولی کوں ساجا ہو، ولا جھوڑیں دے پڑ لڳݨن۔ ولا دولی کوں ساجا ہو، ولا جھوڑیں دے پڑ لڳݨن۔ ولا خونی جھمر کھیݙوں، جھمر تھیوے تاں چس آوے۔ ذبیح اللہ دے وانگوں کوئی کرے اللہ کوں ول راضی۔ ذبیح اللہ دے وانگوں کوئی کرے اللہ کوں ول راضی۔ ولا دیدار مقتل وچ اگر تھیوے تاں چس آوے۔ ولا فرہاد تیشہ چا کٹے ہا نہر ݙیکھوں ہا۔ اینجھا منظور چاہت دا اثر تھیوے تاں چس آوے۔